जी शुरू करें। बिस्मिल्लाह। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम वबिही अस्तईन। قال شيخ الإمام أبو عبد الله محمد بن الحسين الرحبي المعروف بابن المتقنة رحمة الله عليه: هذه قصيدة في الفرائض على مذهب الإمام أبي عبد الله محمد بن إدريس الشافعي المطلبي رضي الله عنه وأرضاه في الجنة آمين. نظمتها فيما لا بد منه في علم المواريث، رغبة في تسهيله وتيسيره لملتمس، راجيا من الله الكريم المعونة وحسن المثوبة ونفع الطالب، وهو سبحانه وتعالى عند ظن عبده به ورجائه. قال: أول ما نستفتح المقال بذكر حمد ربنا تعالى، فالحمد لله على ما أنعم حمدا به يجلو عن القلب العمى، ثم الصلاة بعد والسلام على نبي دينه الإسلام، محمد خاتم رسل ربه وآله من بعده وصحبه، ونسأل الله لنا العيانة فيما توقينا من الإبانة عن مذهب الإمام زيد القرضي، إذ كان ذاك من أهم الغرض، علما بأن العلم خير ما سعي فيه وأولى ما له العبد دعي، وأن هذا العلم مخصوص بما قد شاع فيه عند كل العلماء، لأنه أول علم يفقد في الأرض حتى لا يكاد يوجد، وأن زيدا خص لا محالة بما حباه خاتم الرسالة، من قوله في فضله منبها: أفرضكم زيد وناهيك بها، فكان أولى باتباع التابعي لا سيما وقد نعاه الشافعي، فهاك فيه القول عن إيجازي مبرئا عن وصمة الألغاز. باب أسباب الميراث. أسباب ميراث الورى ثلاثة، كل يفيد ربه الوراثة، وهي نكاء وغناء ونسب، ما بعدهن للمواريث سبب. باب موانع الإرث. ويمنع الشخص من الميراث واحدة من عللها ثلاث: رق وقتل واختلاف ديني، فافهم فليس الشك كاليقين. باب الوارثين من الرجال. والوارثون في الرجال 10، أسماؤهم معروفة مشتهرة، والابن وابن الابن ما نزلا، والأب والجد له وإن علا، والأخ من أي الجهات كان قد أنزل الله به القرآن، وابن الأخ المدلي إليه بالأبي، فاسمع مقالا ليس بالمكذب، والعم وابن العم من أبي، فاشكر لذي الإيجاز والتنبيه، والزوج والمعتق ذو الولاء، فجملة الذكور هؤلاء. باب الوارثات من النساء. والوارثات في النساء 7، لم يعطئنها غيرهن الشرع: بنت وبنت ابن وأم مشفقة، وزوجة وجدة ومعتقة، والأخت من أي الجهات كانت، فهذه عدتهن بانت. باب الفروض المقدرة. واعلم بأن الإرث نوعان هما: فرض وتعصيب على ما قسما، فالفرض في نص الكتاب 6، لا فرض في الإرث سواها البتة: نصف وربع ثم نصف الربع، والثلث والسدس بنص الشرع، والثلثان وهما التمام، فاحفظ فكل حافظ إمام. باب النصف. فالنصف فرض 5 أفراد: الزوج والأنثى من الأولاد، وبنت الابن إن فقد البنت، والأخت في مذهب كل مفتي، وبعدها الأخت التي من الأب عند انفرادهن عن معصب. باب الربع. والربع فرض الزوج إن كان معه من ولد الزوجة من قد منعه، وهو لكل زوجة أو أكثر مع عدم الأولاد فيما قدر، وذكر أولاد البنين يعتمد حيث اعتمدنا القول في ذكر الولد. باب الثمن. والثمن للزوجة والزوجات مع البنين أو مع البنات أو مع أولاد البنين فاعلمي، ولا تظن الجمع شرطا فافهمي. باب الثلثين. والثلثان للبنات جمعا، ما زاد عن واحدة فسمعا.
وهو كذاك لبنات الابن وفهم مقاليد ومصافي الذهن، وهو للأختين فما يزيد قضى به الأحرار والعبيد. هذا إذا كن لأم وأبي أو لأب فاعمل بهذا تصبي. باب الثلث. والثلث فرض الأم حيث لا ولد ولا من الإخوة جمع ذو عدد كاثنين أو ثنتين أو ثلاث، حكم الذكور فيه كالإناث. ونبل ابن معها أو بنته ففرضها الثلث كما بينته، وإن يكن زوج وأم وأب فثلث الباقي لها مرتب. وهكذا مع زوجة فصاعدا فلا تكن عن العلوم قاعدا، وهو الاثنين أو اثنتين من ولد الأم بغير مين. هكذا إن كثروا أو زادوا فما لهم فيما سواه زادوا، ويستوي الإناث والذكور فيه كما قد أوضح المسطور. باب السدس. والسدس فرض 7 من العدد أب وأم ثم بنت ابن وجد، والأخت بنت الابن ثم الجدة، وولد الأم تمام العدة فالأب يستحقه مع الولد، وهكذا الأم بتنصيل السمد. وهكذا مع ولد الابن الذي ما زال يكفو إثره ويحتزي، وهو لها أيضا مع الاثنين من إخوة الميت فقس هذين. والجد مثل الأب عند فقده في عوز ما يصيبه ومده، إلا إذا كان هناك إخوة لكونهم في القرب وهو أسوة، أو أبوان معهما زوج ورث فالأم للثلث مع الجد ترث. وهكذا ليس شبيا بالأبي في زوجة الميت وأم وأبي، وحكمه وحكم سيأتي مكمل البيان في الآلات. وبنت الابن تأخذ الثلث إذا كانت مع البنت مثالا يقتدى، وهكذا الأخت مع الأخت التي بالأبوين يا أخي أدلتي. والسدس فرض جدة إن نسب واحدة كانت لأم وأبي، وولد الأم ينال السدس، والشرط في إفراده لا يوسع. ما شاء الله ये तकरीबन 64 अशार हमारे शागिर्द ने बैक दबानी और बिला कहीं गलती किए हुए रुके हुए या खता और निस्यान के 64 अशार सुना चुके हैं, और आगे भी तकरीबन निस्फ से दायर हिस्सा भी बाकी। कुछ और सुनाएं आगे। باب ميراث الجدات. وإن تساوى نسب الجدات وكن كلهن وارثات فالسدس بينهن بالسوية في القسمة العادلة الشرعية، وإن تكن قربى لأم حجبت أما بالبعدى وسدسا سلبت، وإن تكن بالعكس فالقولان في كتب آل العلم منصوصان. لا تسقط البعدى على الصحيح واتفق الجل على التصحيح، وكل من أدلت بغير وارث وما لها حظ من الموارث، وتسقط البعدى بذات القرب في المذهب الأولى فقل لي حسبي، وقد تناهت قسمة الفروض من غير إشكال ولا غموض. باب التعصيب. وحق أن نشرع في التعصيب بكل قول موجز مصيب، فكل من أحرز كل المال من القرابات أو الموالي أو كان ما يفضل بعد القرض له هو أخو العصوبة المفضلة كالأب والجد وجد الجد والابن عند قربه والبعد والأخ وابن الأخ والآمام والسيد المعتق بالإنعام، وهكذا بنوهم جميعا وكل ما أذكره سميعا، وما لذي البعد مع القريب في الإرث من حظ ولا نصيب، والأخ والعم لأم وأبي وولد الأم أولى من المدلي بشطر النسب، والابن والأخ مع الإناث يعصبانهن في الميراث، والأخوات إن يكن بنات وهن معهن معصبات، وليس في النساء طرا عصبة إلا التي منت بعتق الرقبة. باب الحجب. والجد محجوب عن الميراث بالأب في أحواله الثلاث، وهكذا ابن الابن بالابن فلا تبغي عن الحكم
صحيح معدلا وتسقط الجدات من كل جهة بالأم فافهم وقس ما أشبه وتسقط الإخوة بالبنين وبالأدنى كما روينا أو ببني البنين كيف كانوا سيان فيه الجمع والوحدان ويفضل ابن الأم بالإسقاط بالجد فافهم والاحتياط وبالبنات وبنات الابن جمعا ووحدانا فقل لي زدني ثم بنات الابن يسقطن متى عاز البنات الثلثين يا فتى إلا إذا عصبهن الذكر من ولد الابن على ما ذكروا ومثلهن الأخوات اللاتي يدلين بالقرب من الجهات إذا أخذن قرضهن وافيا أسقطن أولاد الأب البواكيا وإن يكن أقل لهن حاضرا عصبهن باطلا وظاهرا وليس ابن الأخ بالمعصب من مثله أو فوقه في النسب. باب المشركة وإن تجد زوجا وأما ورثا وإخوة لأم عازوا الثلثا وإخوة أيضا لأم وأبي واستغرق المال بفرض النصب فاجعلهم كلهم لأمي واجعل أباهم أجرا اليم واقسم على الإخوة تلك التركة فهذه المسألة المشركة. ما شاء الله حسبك. محترم حاضرین مناظرین، آپ یہ بخوبی اندازہ لگا سکتے ہیں کتنا ٹھوس ہمارے اس عزیز شاگرد نے اور کتنا مضبوط طریقے سے اور دقت اور باریکی کے ساتھ اور ایک ایک حرف اور حرکت کی رعایت کے ساتھ انہوں نے ان اشعار کو یاد کیا ہے، اور انہوں نے اب تک ہمیں 100 اشعار مکمل سنائے، اور آگے میں نے کہا تھا تقریباً 200 اشعار ہیں۔ صرف نمونے کے طور پر یہ اشعار آپ کے سامنے رکھے گئے ہیں، اور مجھے امید ہے بلکہ یقین ہے کہ دیگر اشعار بھی انہیں یاد ہوں گے، صرف بطور شوق کے، اور دیگر حضرات کو بھی ترغیب اس سے ملے، اور وہ بھی اس طرح کے متون کو یاد کرنے کی طرف راغب ہو۔ اس لیے میں ان چیزوں کو آپ حضرات کے سامنے پیش کر رہا ہوں، اور اخیر میں دعا کرتا ہوں اس طالب علم کے لیے بھی اور اپنے دیگر شاگردوں کے لیے بھی، اور خاص طور سے میں شکر گزار ہوں ڈاکٹر عبد المحسن بن محمد القاسم حفظہ اللہ کا، جو مسجد نبوی کے امام اور خطیب ہیں۔ آج یہ متون و طالب علم پتہ نہیں دنیا کے کس کس حصے میں پڑھا جاتا ہے، اس کی شرح کی جاتی ہے، اور یہ متون یاد کیے جاتے ہیں، اور کتنا اجر اور کتنا ثواب، یقیناً ایک بہت بڑا صدقہ جاریہ ہے جو ہمارے شیخ ڈاکٹر عبد المحسن بن محمد القاسم حفظہ اللہ نے ان متون کو تیار کر کے ہمارے اوپر احسان کیا، علماء اور طلباء، علماء کے اوپر بھی اور طلباء کے اوپر بھی۔ یقیناً اس کا اجر اور ثواب ہمارے شیخ محترم کو بھی ملے گا، چنانچہ دیگر طلباء کو بھی چاہیے کہ وہ محنت کریں، مشقت کریں، اور اپنے علم کے اندر تاثیر پیدا کریں، اور جو بنیادی چیزیں ہیں بلا متن کیے ہوئے آپ ٹھوس علم اور اپنے علم کے اندر رسوخ پیدا نہیں کر سکتے ہیں۔ اس لیے ہر ادارے کے طلباء کو چاہیے، اور خاص طور سے ہمارے اس ادارے میں جامعہ امام تیمیہ میں الحمدللہ بہت سارے طلباء مختلف قسم کے فنون سے متعلق متون کو یاد کرتے ہیں۔ اس کا ایک چھوٹا سا نمونہ آپ حضرات کے سامنے پیش کیا گیا ہے۔ چنانچہ ہمارے اس عمل میں اور اس اجر و ثواب میں یقیناً بانی جامعہ علامہ ڈاکٹر محمد لقمان السلفی رحمۃ اللہ علیہ بھی شریک ہیں، ان کو بھی انشاءاللہ اس کا اجر و ثواب پہنچے گا، اس لیے کہ ان کا یہ ادارہ ہے، ان کی یہ بنائی ہوئی اور بسائی ہوئی یہ علمی بستی ہے۔ یہاں جو بھی نیک عمل ہوگا انشاءاللہ اس کا بدلہ انہیں بھی آخرت میں پہنچے گا۔ اسی طرح محترم رئیس جامعہ حفظ اللہ بھی مبارکباد کے مستحق ہیں، اور انشاءاللہ انہیں بھی اللہ تعالیٰ اجر سے اور ثواب سے محروم نہیں کرے گا۔ اسی طرح تمام جامعہ کے جو منصوبین ہیں،
تمام اساتذہ کرام، اس کا صحرا ان تمام لوگوں کو بھی پہنچتا ہے جو طلباء کے اوپر محنت کرتے ہیں، ان کے اندر علم و ادب کا شوق پیدا کرتے ہیں، اور جب شوق پیدا ہوتا ہے تو اسی طرح کے نمونے، اعلیٰ نمونے دیکھنے کو ملتے ہیں۔ میں انہی باتوں پر آج کے اس اجتماع کو اور مختصر سی علمی مجلس کو ختم کرتا ہوں، اور اللہ تعالیٰ سے دعا کرتا ہوں کہ اللہ تعالیٰ ہم تمام لوگوں کے علم کے اندر، عمل کے اندر، ادب کے اندر برکت عنایت فرمائے، اور ہماری نیکیوں کو، کوششوں اور کاوشوں کو قبول فرمائے، اور اس کو ذخیرہ آخرت بنا دے۔ آمین۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اس کے بعد حسب وعدہ میں نے اپنے اس عزیز شاگرد کو جو انعام دیا ہے، وہ ایک چھوٹا سا میری طرف سے یہ ہدیہ ہے، یہ انعام ہے جو انشاءاللہ یہ نقد بینک سے حاصل کر سکتے ہیں۔ میں نے اپنی طرف سے 2000 روپے کا انعام اس طالب علم کو دیا ہے، تاکہ مزید ان کے اندر حرص اور شوق پیدا ہو، اور مزید آگے ترقی اور علمی رتبہ اور مقام حاصل کرنے کی کوشش کریں۔ جزاک اللہ خیر۔ ماشاء اللہ۔